سلام و درودی به پایان با کل مخلصان برنامه در شبکه‌های اجتماعی. فردوس خورسند تاپ خبرهای ورزشی را میگوید. آغاز میکنیم. از دفتر خبرهای فابریزیو رومانو که به محبوب یکی از اینسایدرهای معتمد فوتبالی به حساب می‌رود، اطلاعی را در مورد آرزوی رهبریت باشگاه بارسلونا درباره برگردانی مسی به دست می‌رسانم. دسته کاتالونی علیه کارها را بابت برگشت مسی به بارسلونا آغاز کرده است. رهبران دسته مذکور از قبیل پرزیدنت باشگاه ژوان لاپورتا، یوردی کرویف، ماتئو آلمانی و سرمربی دسته خاوی هرناندز آرزوی یک بار دیگر مسی را در کامپ نو دیدن را دارند و تابستان آینده نقشه برگردانیدن او را دارند. جناب رومانو گفته است که خاوی خرسند می‌شود اگر مسی در حیات او باشد. مسی و خاوی با هم مناسبت خوب دارند و زود با هم طریق شبکه‌های مجازی در ارتباط هستند. گفته می‌شود که ماه‌های نزدیک جانب کاتالونی با جانب مسی در این مورد در رابطه می‌شوند و طبق نقشه قرار است بعد مسابقه چمپیونات جهان علیه در این مورد کارها آغاز یابند. فابریزیو رومانو گفته است که مسی نمی‌خواهد تا چمپیونات جهان قطر 2022 بابت دلخواه مسئله با کسی در گفتگو باشد. شرطنامه فعلی مسی با PSG تا سال 2023 قرب دارد و دسته بارسلونا به همین خاطر سال آینده او را به دست آوردنی است که مهلت شرطنامه‌اش با پاریژ خاتمه یابد و او را همچون اگنت آزاد به دسته کاتالونی پیوست نمایند. خوب اگر فابریزیو رومانو اینقدر راستگو است پس منتظر می‌شویم. بارسلونا اخیراً برای برگردانیدن لگند دسته‌اش اوستین برزد. چرا رئال این کارو نمی‌کند؟ اخیراً بعد استعفا از کرسی سرمربیگی دسته PSG ماوریسیو پوچتینو روبروی روزنامه‌نگاران قرار گرفت و درد دل کرد. او روند کاری و طلبات‌های باشگاه PSG را با دسته‌های پرمیر لیگ انگلیا مقایسه نمود. پوچتینو گفته است که دسته‌های به مانند لیورپول و منچستر سیتی وجود دارند که با لایحه‌های درازمدت باوری دارند و با سرمربی خود شانس می‌دهند. من هم وقت باشگاه‌ها را با هم قیاس می‌کنم. ما با PSG در لیگ یکم با تفاوت 15 خال چمپیون شدیم و در لیگ چمپیون‌ها از مادرید شکست خوردیم و می‌دونستیم که با مشکلی دوچار می‌گردیم. منچستر سیتی از رئال در آخرین دقیقه‌ها 3 گل خورد و از این مسابقه پرید، ولی بعد چند روز آنها ارلینگ هالند را خریدند. آنها با گواردیولا شانس دادند تا یک بار دیگر خود را نشان دهد و چمپیونات انگلیا را کار کرده مال خود گردانند. مثل که PSG بود. لایحه‌ها از همدیگر فرق دارند. منچستر سیتی گفتنی دسته است که با سرمربی 7 سال باور میکنند تا در لیگ چمپیون‌ها غالب برآیند، اما در PSG هر کس سرمربی میشود باید زود این دسته را در لیگ قهرمان‌ها چمپیون گرداند. این تنقید نیست، ولی وقتی ما با PSG اومدیم میدونستیم که باید لیگ چمپیون‌ها را گیریم اگر که خواهند با لایحه‌های ما باوری داشته باشند، گفته است ماوریسیو پوچتینو. حالا پوچتینو در اسپارتاک مسکو کار نکرده است. اونجا با آن خاطر سرمربی را سر میکنند که بیچاره سرمربی است، اما چیز دیگر این است که PSG با تفاوت 15 خال لیگ یکم را به مربی هم گرفت. کریستیانو رونالدو روز 30 ایول با هیئت منچستر یونایتد مقابل رایو والکانو با میدان برآمد، ولی بعد تنفس علیه دیگر نفر را به جای او درآوردند. حال و احوال نسبت فوتبالباز مذکور در این دسته خیلی بد است. وقتی او را عوض میکنید فوتبالباز پرتغالی از روی عادت باید چی کار کند؟ یا قهر کرده از میدان برآید و یا با سرمربی در داخل میدان برخورد انجام دهد. این آباد رونالدو از میدان بازی نه بلکه از اولد ترافورد در میانه رقابت بیرون رفت. او در رفت بازی یگان عملی نتیجه آور نشان نداد و اریک تن هاگ مجبور شد تا فوتبالباز را عوض نماید. دقیقاً 8 دقیقه ماندن تا آخر رقابت رونالدو را علیه بیرون از میدان اولد ترافورد عکس گرفتند که او همان زمان از در میدان بیرون شده بود. پایگاه خبری اسکای اسپورت ضمن مصاحبه با رهبریت باشگاه مسائل مذکور را مورد محاکمه قرار داد و جانب دسته این عمل رونالدو را یک رفتار مقرری عنوان دادند و گفتند که در این مناسبت یگان مشکلی وجود ندارد. بعدا معلوم گردید که کریستیانو یگانه نفر نبود که در این رقابت پیش از انجام بازی میدان را ترک کرده باشد. در برابر او همچنین فوتبالباز دیگر دیاگو دالوت نیز با صفت اعتراض اولد ترافورد را بروقتر ترک نموده است. خلاص هرچند منچستر یونایتد با قول بکالا نمیگیرد که فضای باشگاه در سیمای رونالدو برای فوتبالبازان حال حاضر ویران است، ولی با اطلاع اینسایدران کریستیانو تا حال با سرمربی اریک تن هاگ زبان نیافته است. گمانم برای این عملش رونالدو را مخلصان MU جزای سخت میدهند. دیگر در صورت‌های اینستاگرامش به اصطلاح لایک نمیگذارند.
гапу калочаҳо атрофи Фрэнки де Йонг дар Барселона то ҳол хотима наёфтааст. Бошгоҳи каталонӣ воқеан нақшаи фурӯши футболбози ҳолландиро дорад ва де Йонг ҳам ба хотири он ки аз ин даста наравад, раҳбарияти бошгоҳро миёни обу оташ қарор додааст. де Йонг рафтан аз Барселонаро рад мекунад то оне ки масъалаи қарзаш ҳал нашавад. Каталониҳо бояд қарзҳои Фрэнки де Йонгро ки ҷамъи бонусу маош ба 20 миллион евро мерасад пардохт намоянд ва танҳо дар ин сурат ҳолландӣ метавонад ки ба дастаи дигар гузарад. Пойгоҳи хабарии Diario Sport иттилоъ дод ки агент ва ҷониби футболбози мунтахаби Нидерланд ҳамон вақт бо дастаҳои дигар дар мавриди трансфер гуфтушунид мегузаронад ки қарзҳои футболбоз ба пуррагӣ пардохт карда шавад. де Йонг ва атрофиёни ӯ бар он назаранд ки Барселона ба хотири масъалаҳои иқтисодӣ футболбозро фурӯхтанианд, на ин ки бо сабабҳои варзишӣ. Хабарҳо аст ки барои ба даст овардани футболбози мазкур дастаҳои Челси ва Манчестер Юнайтед довталабанд ва ҳатто МЮ пешниҳод намудааст ки омода аст то қарзҳои де Йонгро ба ҷои Барса пардохт намояд. қарз то ҳадде бад аст ки як бошгоҳи бузургтарини ҷаҳонро пеш як футболбози ночиз муттаҳам намудааст. вақте зур асти муҳим нест дар куҷо бозӣ мекунӣ, асос бозиро хуб тавонистан лозим аст. дастаи Брайтон ҳимоятгаре дорад бо номи Марк Кукурелия ки ҳоло абардастаҳои англисӣ барояш мубориза мебаранд. дастаи лондонии Челси ҳоли ҳозир наздиктарин довталаб барои харидории футболбоз аст ва аллакай нисбати гузариши Кукурелия ба Челси ба қавле кору борҳо пухта аст. пойгоҳи хабарии The Guardian иттилоъ дод ки лондониҳо барои футболбози мазкур омодаанд то 50 миллион фунт стерлинг пардохт намоянд. худи футболбоз ҳам аз миёни ҳамаи номзадҳо дастаи Челсиро интихоб кардааст. аз ин рӯ Манчестер Сити наметавонад муқобили хоҳиши футболбоз қарор қабул намояд. расонаи машҳури BBC низ хабар дод ки дастаи Брайтон аллакай гуфтушунидро бо дастаи Манчестер Сити қатъ намуд. тарбиятдидаи дастаи Барселона мавсими гузашта дар 38 бозӣ танҳо як гол зад. Челси дар ин мавқеъ Бенҷамин Чилвелро бо нархи 50 миллион фунт соли 2020 харидорӣ карда буд. барои Челси фарқ надорад. муҳим ин аст ки касе бояд бо нархи 50 миллион дар хатти дифоъ бозӣ кунад. Лионел Месси баъди рафтани Почетино мисле ки ба худ монанд аст. дар бозии суперҷоми Фаронса миёни дастаҳои ПСЖ ва Нант аввалин шуда ҳисоби дидору футболбози нотакрори аргентинӣ Лео Месси боз кард ки баъди ӯ Неймар дубл ва як голи дигарро Серхио Рамос ба ҳадаф расонид. ҳисоби умумии дидор 4-0 ба суди парижиҳо хотима ёфт. беҳтарин бозингари дидор Лионел Месси интихоб гардид ки дар рафти бозӣ чандин маротиба ба амалҳои манфиатовар даст зад. ӯ баъдан дар саҳифаи твиттери худ навишт ки мо хеле хушбахтем чун мехостем мавсими ояндаро бо ғалаба дар суперҷом оғоз кунем, навиштааст Месси. ҳамчунин дар ин баробар ғалаба дар суперҷом 41-умин ҷоиза дар карьераи Месси мебошад. барои чӣ бояд ба ӯ туби тиллоӣ надиҳанд? ба ҳамин тамом, то дидор, хайр.